مسعود الرمع پڑھن تو بعد اصل گل ہے عمل دے کہ کلمہ پڑھن نال اسلام داخل ہو گئے ساڈا اساں مسلماناں دی لسٹ تاں آ گئے ہے اور لسٹ چ آمن تو بعد اصل گل ہے عمل دے عمل کر کے وکھاؤ آپ تاں تاں لسٹ چ نام برقرار رہ ہوئے ہاں تو اگر عمل کر کے نام کھایا مرضی اپنی کرتے رہے تو سکڑا لسٹ چ نام رہ سکتا نہیں اس گل اللہ فرمایا اس سورت المومن آیت نمبر 40 ہے اللہ فرمائے کہ عمل کرو لیکن گل عمل بھی نیک کرو نیک عمل صالحات کی قید نہیں ہے اللہ رب العزت اور بھی عمل نیک نماز بھی ہو پہنا روزے بھی ہو پہنا حجاں بھی کرو جب تک ایمان نہ ہو سی اس وقت تک مسجد پیسے دیتے کا کوئی فائدہ کوئی نہیں جب تک ایمان نہ ہو سی اس وقت تک دہڑی رکھے کا بھی کوئی فائدہ کوئی نہیں جب تک ایمان نہ ہو سی اس وقت تک خیرات صدقات کرن کا بھی کوئی فائدہ کوئی نہیں جب تک ایمان نہ ہو سی اس وقت تک اذان دیتے کا بھی فائدہ ہوئی نہیں ایو مشن ہے مدنی اشاعت و توحید و سنت دا کہ لوگو عمل بعد چ ہے ایمان اول ہے شرط ایمان پہلے بناؤ وقت عمل کرائے بعد تو سب ایک سو کوئی نماز وال کھینچتا ہے کوئی صدقات وال چھکیتا ہے کوئی روزے وال چھکیتا ہے کوئی اپنے گٹو بھرن وال چھکیتا ہے یہ سارے عمل بعد جہاں پہلی گل ایمان والی ہے تے جتھے ایمان آ جاوے وقت ایمان دعوے کرن والے تاں بڑے زیادہ ہی ہیں دعوے دے امبار لا دے والے بہت زیادہ ہیں لیکن ایمان کہنے ہوئے آوائے جی رسول اللہ دے صحابہ کہنے ہے فَإِنْ آمَنُوا بِمِسْرِ مَا آمَنْتُمْ بِهِ واقع دیتا داؤ اگر یہ ایمان کہنے سو تو وقت یاد رکھو واقع دیتا داؤ وقت ہی لے تو سفا ویسو تو اگر ایمان کہنا دعویٰ کرے دے رہے ایمان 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 دے ایمان وہ نہیں ہویا جی میں عبداللہ بن عبی سلول منافر رہا تو اگر یاد رکھا ہے کہ نہیں ہدایت نہ پیسو سوائے ذلت اور کچھ نصیب ہو سی رہی کیونکہ ایمان دے دعوے کرن والے تو بڑے لوگ ہیں ایمان دا دعویٰ کرن والے تو عبداللہ بن عبی بھی آ اندھی صحبت رام والے لوگ بھی ہے اندھے سنگیت ساتھی بھی ہے صرف موت تک ایمان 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 کیتی رکھتے ہیں اندھے کل کفر تے نفاق آؤنا دے اندر اس ایمان ایمان آکھے کا فائدہ نہیں ہوئے گا جب تک اندروں ہاں دی آوار نہ نکلے ایمان دی اس وقت تک فائدہ کوئی کیونکہ تو سب ایک لو اللہ کے قرآن کا مطالعہ کرو اسلام کو بڑا ہی نقصان دیتا ہے لوگا دیوان کی کوشش کی تھی دین دے پائے ہی نہ لیکن جتنا اسلام کو نقصان انہاں لوگا دیتا ہے جہاں اسلام اسلام کرے دے ہیں صرف نہ دے مسلمان بڑے ہوئے ہیں نہ دے اسلام دے دعوے دار ہے جتنا اسلام کا نقصان منافقا کیتا ہے اتنا ابو جہل بھی اسلام کا نقصان نہیں کیتا کیونکہ اسلام دا دشمن جدہ سرے کو بندہ دشمن ہوگے تو وہ زہر اندیس کا کلام دے میرا دشمن ہے
واپس آتے. عبداللہ بن عبید رئیس المنافقین بڑی گندی عادت ہو نہیں گئی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو بھی شکوا کرن تو بعد باز نہیں آ رہا ہوگا کہ ٹرتا ہی مجھے سے پیچھے نال ساتھی بھی بدے ہوئے تے ہولے ہولے چور چپاٹی لے آوے تے گپے کرے کھاندے تے ہسے ہم کہنا کہ دیکھو مومنا دی حالت چ اے ساڈے کول پلے اے ساڈے کول کھاتا اے اے اسیں نہ کول ہے شان دی تے ساڈے کول راندے رہ گئے اے سارے کم ساڈے کول کرے تے اج مدینے جا کے مسلماناں سرداری تے جمعی اے اس امڑی چیز اے اس امڑی چیز اے لہذا سب کو واپس وجہ دیو اسا ویکھ سا کہ مسلمان کیویں عزت دار ہے. اصل عزت دار اسا آپ ہے تے جے اے ناد ہیر پیدا مسلمان اصل عزت دار نہیں نعوذ باللہ من ذلک اے ذلیل ہل تے عزت اسادے اندر ہے. ایک صحابی سن دا اجا چھوٹا حضرت زید بن ارقم رضی اللہ عنہ سونے دے یا گل نبی پاک صلی اللہ علیہ وسلم کو شکایت کی تھی اس کہ یا رسول اللہ میں ایوے میں آدھا پی آمی توڑے نال ایوے میں چلتا آنا بھی میں پیچھے رہ گیا ہمیں عبداللہ بن عبید رئیس المنافقین وہ بھی آدھا پی آتے انہوں نے سوری بھی آدھے پہن کے کچھ میں انہوں نے حرکتہ دے گلہ سوری آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کیے سوڑے ایا گل زید رضی اللہ عنہ پہلے اپنے چاچے کو بھی دسا کے آیا کہ ایویں میں عبداللہ بن عبید رئیس المنافقین حرکتہ کیے کیا کہہ سکے اگر وہ ایک گلہ کیے تو ساجے ٹکڑا تے ہون تک پلتا رہیے تے ہون آ کے سب بھی تھے سرداریاں جمعے دا اور سب مدینے تے وجہ دے ہو تے اس ایک کھوڑا پاکو بھجاؤنا ہے اس عزت علیہ ہیں کہ نبی پاک دے صحابہ کو آکھا لگے یہ زلیل ہے اور مدینے تے وجہ دے حضرت زید رضی اللہ عنہ اپنے چاچے کو نہ سیرہ جگال وہاں کے سچی ہی جگال لے فرمایا ہاں ہی جگال لے میں ایک گل آپ سوئی ہے پر دیر ایک گل ہوئی اچھا اگر میں اللہ دے رسول کو دس رہا چاچے منع کیتے کہ میرا بھتیجا یہ بڑے نامراد ہے یہ جو چاہ قسمہ خاصے اللہ دے رسول دے سامنے دے رسول اللہ زیادہ کر رہے فیصلہ دلنا دے راست جانا حال ہے میرا اللہ کہ کل کنی میں نہ ہوئے تو بات دیکھو تو جھوٹا کر آ رہا ہوئے تو وہ سچے ہوئے بڑے اس گلو اے جھوٹا قسمہ چاہاں تو بھجنا کوئی نہیں تو انہا گلنا چھوڑ دے آپ اللہ پہ انہا نہ حساب کی نہ ہو دن سی دل نہیں تو ایمان حاجہ ہی تا بچپن اکل کر نہیں میرے کل برداشت نہیں ہوگی میں برداشت قتل نہیں کر سکتا میں نبی پاک کو بھجنے کے دسرا توڑ کے دیواری کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو یہ عدل کی تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا چھا سٹو عبداللہ ابن اے عبداللہ رئیس المنافقین کو سٹو دیر آ گیا نا چٹی داڑی تو میں حیث بھی تے بڑا لڑتا پڑتا آیا تے جی رسول اللہ صدقی بن جا قربان بن جا سبحان اللہ آج کیے توڑے پیغام سارے بولا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے کہ کھڑا دے زائد اکے پتا نہیں سے یہ کر بات ہے اکے اے آدھا کرے ہے تو تائی ایوے ہی میں او جنگ دے موقع دے باپا سکتے ہیں تو تائی گلہ گیر دیا تائی ہاں کہہ دو اسا روٹیاں ہی نہ کو کھوے دے رہے ہیں تے اور سارے تے سرداریاں جمعے دے پائے کیا یہ تائی گل کی تھی توبہ چٹی ڈاڑی میں دی میں اتنا بزرگ ہویا تے مسومہ دی گال مان کے بعد ایو کام کرے دے رہے تو سادے ہاتھ کھڑ واللہ باللہ تاللہ اللہ دی کس جا کے آدھا میں یہ گال کوئی نہیں تو سا مسومہ دی گال مان کے دے تو سا میرے نالے ہی جو میں کرے دے اللہ رب العزت رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم جرے ان دی گال سوڑی نا تو سادہ زیادہ دے نبی پاک میں کو آخر کل ثابت آتا ہے جھوٹ بولے تائیں جھوٹ بولے تے اے تیرا سفید رضی اللہ بزرگ کھڑے رہا یہ جھوٹ نہیں بول سکتا یہ سچ کھڑا دے کیوں تو قسمہ تو چیزا کھڑا حضرت زیر کرتے میں کو ایڈا آرمان لگا ایڈا روپ لگا تو میں واپس پیچھے ہاتھ کر رہا تے میں چار پہنے ہی میں ستا ہوئے جی میں جا کر عالم آکے سمدن نا ایڈا تھک کے ٹوٹ کے ودے ہوئے تے کپڑے کو لگتا پر لے جا دے دے سرانے پر لے آر سیر پال ہوئے پہ ہوئے سردے میں ایڈے کر
برداشت نہیں کرتا، فوراً سورت المنافق کو نازل کر کے سفیاں دی دیا. میں پیغمبر میں دیکھ دس اجا کرنے تو روکا.
کیتے نے مت ہاتھ کے حج تک کو فرایا کر لگا ہے ہاتھ کے کو فکر و شروع کر کیتے نے میں اللہ نہ دے دل نہ دے تو مو چلئیے تو محمد رسول اللہ نہ کو قران پڑھ پڑھ کے سنندا ہے تا بھی نہ کو سمجھ نہیں آوے لا یف کا ہو دے سمجھنا سجنا کوئی نہیں میرا پیغمبر تو تینا دے وجود کو ویندا ہے سبحان اللہ تو دے دے تھمبے تھمبے دے دے نہ دے کاتے سبحان اللہ نہ دی آئی دی آئی جا داڑی آئے سبحان اللہ وڈے موٹے تازے نوجوان سبحان اللہ جہاد موک دے مال دے دیر پائے لیکن میرا محمد رسول اللہ میرے پر پوچھے جا تینا دے شکران دے کہ تو ہرا رہے ونے ایتا خالی گندی چھڑی ہر پائے میرے کو کچھ ہے نہ گلی کڑی ہے جا کے لوگ چھت چھتے دے ہے نا تے او کیا کرے دے کری تے دیا کڑیاں پڑے دے ہے درخت ایک ایک کری تھا جا کے لوگ کری تے کوئی جا کے پھر لائے لو درخت جیڑی کاڑی ہوئے نا تو کیا دا مستری او تو بھائی کوئی کو دیوار نہ لا اے بتلے نہ رکھ کیوں اس گل نو تو اے وقت رل وے سی تے ہٹ کے تے ای اچھا کے میرے کو دے اللہ فرمائے میرا پیغمبر ایسا رائی تا ہم تو عجیب ہوگا آج سام ہو میرا پیغمبر آج سام ہو تو تا دے دہلتا ہے اتنا دے جس ہم دے ایک دے حیران رہے دے دے آ اے جے سوڑے سوڑ تھا اے جے سوڑے وجود آ لے اے جے سوڑے نیک آ ہاں میرا پیغمبر این یہ بول تسمہ دے پاولی ہم ایک گل کرے تا دکان لا بانے دے گل لائی کرے دے کے ہیر تو سوڑے دے دے آخری دے سچی سوچی دے دالے بھی سچی سوچی دے سہرا لیکن نہیں میرا پیغمبر کا انہم خوشب مسندہ دا یہ نہیں ہے لکر ہندی میں گندی لکر ہونی ہے چاہاں کے جاگ سائن تے تار کھڑے دے سوڑی دی سر تے سوڑوں دی اندر ساری کھو پلی ہو اس گلو ایمان واسطے عمل شرط تے عمل او قبول ہے جڑا دل نو ہو کے رسال کرے ایک بندہ دعا کیا اپنے ابے بابا میرے نام ہے تو تیرے نال محبت ہے پیار ہے اج وہ اعتراف تے جڑے واری آو جے دو سگیا دے ساتھ تے پیو الواون لگے تے ایویں اون دے نال بولے جی او کھڑا کوہارا ہو پھر جو کہہ رہا ہے اے ادب دا نہ ہو ادب کا کرنا ہر چند سنگیاں دے ساتھی جو تے تاکہ وہ پھر واقعی پیو ماں دا فرما بردار ہے اس گل میرا محمد رسول اللہ ٹھیک ہے کلمے تے پڑھ دے کر اے تیرے پیچھے آ کے نماز دا پڑھ دے کر اے زکات دا دے دے کر اے روزے تا رکھ کر دے تیرے نال حج تے تیار دا ہو کر دے اے صدقات تے زکات تے خیرات دے کر دے لیکن میرے کول پوچھے تا اے گندی کڑی ہے پر اور کوئی حقیقت کوئی نہیں دے اندر اصل تا ایمان تو بعد آ عمل تے ایمان نہ تے دل چجا تک غصہ ہی کوئی نہیں صرف وجود تو تے ایمان ایمان کرے تے اندر ایمان نہ تے موڑی اے بھی کوئی باقی رہ گیا میرا پیغمبر تیرے سنگی علی گل اس گل میرا پیغمبر فازا ہو چھوڑی نہ کو اے جڑے صرف تو تو عشق محمد دے دعوے کرے گل عاشق رسول دے دعوے کرے گل محب رسول دے دعوے کرے گل انہاں کو چھوڑ میرا محمد رسول اللہ انہاں وال دھیان نہ کرے نقصان دے سوا ہو کچھ نہ کرا کوئی نہیں قاتلہم اللہ
نہ کرائے، ان کو کوئی چیز نہ پہنچائے، ان سے کچھ حج نہ کرائے، نہ زکات دیوائے، نہ صدقات دیوائے، نہیں نہ ہر کوئی بھلائی کرائے۔ جب یہ کام کرے سو حتا ينفذوا، اپنے آپ چھوڑ کے بھاگو، اپنے آپ کے چھوڑ کے محمد کو بھاگو، سے مدینہ خالی ہوئے سی سادہ راج۔ میرا پیغمبر ایک گل نہ منافقا کی، میں دعا تا پیا تو ان گل کی، میرا پیغمبر تو خینا کے تو مال خرچ نہ کرے، ان بے وقوف کل کچھ نہ صحیح، تو مال دے مالک تو سب کوئی نہیں، لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ۔
تو مدینے وجر دیو اسینا ہوتا تو کر سو میرا محمد رسول اللہ کل نا کھیے جی
حضرت بکلا کے بھئی او قیود اللہ رکل کو لیے توی میں جو میرے ماں دی پوچھتے بھئی اللہ دے رسول فرمائے میں کیا کر سکتا کچھ بھی نہیں کر سکتا یہ حکم بھی آن دائے پہلے کرو میں اللہ دے حکم کا پابند بیا اپنی مرضی میں محمد رسول اللہ نہیں کر سکتا او قیود بھی نہیں رہ گئی تو وقت ہاتھ کے بھی چھو گئے ہو انہ گلنا تو میرا فیصلہ دے بھی آن دا اللہ والے رو کے دست لگی شکایت کر لگی اللہ وے تصحیح میں آئی آن وانی کے کوئی فیصلہ ہی ہو جائے کرا گیا سا میرے نال مسلم پھر میر بھائی آن وے تصحیح میرا اللہ ہوں میں تو طلاق دے لو پھر قبول کوئی رہی اللہ رب العزت اللہ سور کر رہ گیا نبی پاک کو فرمائے میرا محمد رسول ہوں گا جنہ تو کے واپس دباس مباسا پہتا ہے میں آوے وہ آدھے کی وہ طلاق ہو گئی I'm in love.
کیونکہ میں کڑا تو ہٹنی ہے
جو ہے یہ شرعی عذر نہیں، شرعی عذر اس کا نام نہیں، شرعی عذر ہے جان دے بھجن کا خطرہ ہو گیا، یہ شرعی عذر ہا تاکہ نہیں سفر کرنا ہا اوتے قرآن خود اللہ اجازت دے دیتی ہے اتنے دنیا کے کام کرنا تو بات تو ہے کہ شرعی عذر ہے یہ شرعی عذر ختم دے دے لوگوں کے موبائل تے یہ ذہن غلط بڑے ہوئے اس گل فرمایا میرا پیغمبر نہ کو آکھو میں کو سب ہو مجیدی کر کے جواب دے سا تے جے مومن بندہ اللہ کو سلے دا رہ جاوے فرمایا میرا پیغمبر وایدا مر کے انہیں عشمہ ست گھر بھول نزیر
Allah.
لڑکا نہ نکاح نہیں کیتے انہاں دے وی ہو سکے صرف انہاں دے نہ ہو سر مویدہ کو اللہ ہو حضورہ بھی دے ہو گیا لیکن شرط ہی ہے تو خدا کا حکم نہیں مان کے چلے ایک نہیں تو مشرکہ نہ نکاح کیتے رکھے اس کا تو مویدہ تو خیال رکھا ہے مشرک نہ نکاح نہیں مشرک نہ زنا ہے کوئی میں تو بھول کے چاہا کہ میں اپنی مشرکہ نہ رشتہ پیا کرے اے لوگ کوٹھیا بوہے دے مال کو ہوئے دے جدادہ بوہے دے کارا بوہے دے انہیں چیزہ کو نہیں ویکھنا ایمان کو ویکھنا رشتہ گھنا ہے بھی صحیح تا ایمان دے صرف تے گھنا ہے تو رشتہ گھنا ہے بھی صحیح تا ایمان دے صرف تے گھنا ہے شرک لے تو نہ رشتہ دیونا جائے دینے تو دا شرک لے دا رشتہ گھنا جائے اس گل تے موت ہی کوئی نہیں آنی خوشگوار موسم ہونا جی سویرے کا موسم بہار ہوتا ہے دوپ چلنی کوئی نہیں گرمی آنی کوئی نہیں اتنے پاس کے ضرورت کوڑیاں کوئی نہیں اتنے اپنی زندگی ملتی ہمیشہ واسطے ایش و عشرت و سیدھے اللہ اپنا دیدار بھی کرے سی یہ ساری چیزاں دا بنیاد کل ہوم دا نتیجہ تے خلاصہ صرف ایمان ہے اگر ایمان ہے تو وقت یہ جہان ہلے اگر ایمان کوئی نہیں تو رتی بھی عمل دے کوئی نہیں اس گل پہلے مومن بنان کی کوشش کرو مومن ہونا شرط ہے ہمارے مومن ہونا شرط ہے ہاں سنگی بنان کی کوشش نہ کرو مومن بنان کی کوشش کرو ایمان والے بنان کی کوشش کرو تاکہ مومن تے مومن سچے مومن اور مومن نہیں جڑا منافقہ دا کرتا چھوڑ چکے وہ بھی اپنے آپ کو مومن آ گیا سچے سچے مومن بن کے لکھے صرف اللہ فرمایا ہاں وہ ٹھیک ہے مولا ہے طیب ہے وہ جنت میں نے جنت دے سمرا پہ امت یوں نہ کو نفیہ کی غیر حساب اتنا میں رزق دے سا اتنا رزق دے سا تو آن گیر آن میٹر پہ ہاتھ بے انتہا رزق دے سا جن کی کوئی انتہا بھی کوئی نہیں اس کا نوں جیڑا نصیب ہی تھے تا ملنا ضرور ہے اللہ نے رسول نبی مقبول صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جیڑا لقمہ ایک بھی ہویا نا کسی دی قسمت وچ جے تک مرسی موت پا دیتا سی جے تک وہ کھاسی نہیں جیڑے کھاسی وقت موت آسی کتنے مقامی ہوندے ہیں کہ جے آواز مختلف ہے سو سوڑے ہیں کہ اگلا روٹی اگے آ ویندی ہے لقمہ توڑا لگنے تو کئی موت آو جیڑا لقمہ نصیب وچ نہیں تو نصیب وچ وال نہیں سکدا جیڑا لقمہ نصیب وچ ہے پیا او نصیب تو ہٹ نہیں سکدا اگر یہ ایمان بندے دا مضبوط ہو جاوے تا اللہ دی قسم کدی کہے تا مال کھاسی ہے ہن تے دی بھیڑ دی شادی وی نہیں کرے گا کیوں میں شادی کرا تے جداد وڈی نہیں ہو سکے ہے پر کیوں میں مردا تو بول مرے حالت ہو ہاتھ نہیں ہے چاہتا چھوڑ کے پانی پا کے بول مرنا چاہتا ہے کیونکہ تو اپنی جداد کی بچاوہ دی خاطر تو اپنی بھیڑ دی شادی رہ دیا کرے گا جداد بچاوہ دی خاطر تو اپنی بھیڑ دی شادی رہ دیا کرے گا تو چلو ایج جداد میں کو دیوڑی نہ پہ ویسے خدا دے دروازے کیا ون کے تو دربار جو ہو رہی کیسے تو میں کہے مو نہ مایا کر کچھ لوگ ہوتے نا اس کے سامنے جیرے ویتے نا وہ مارد آگئی جیسا بچنے شدے ہوئی نا اس ویلے کہہ کرے نا وہ اپنی سواری کو بھی طلاق دے رہے ہیں اس سواری کو طلاق اس بنا پہ دے رہے ہیں تاکہ مرن کو بعد میری جداد کا حصہ نہ دے جاوے یاد رکھو یہ جا بندہ جیرے اپنی مرد الموت دے اندر سواری کو طلاق دے رہے ہیں تے اسی مرد الموت جو بار وجہ عدد ودی ہوئے تو سواری زمین بھی حق دار ضرور ہے ایک وراثت حصہ ضرور مل سی کیونکہ ان کی نیت بد آئی پی وہ کو جان چھڑاونا چاہتا تو وراثت کو بھی تقسیم نہ ہو جائے اس گل کو حصہ ضرور لازمی دیتا ہوئے سی اور جی میں نماز پڑھنا ضروری ہے زکات دینا ضروری ہے صاحب استعداد دے اوتے روزے والے تے روزہ رکھنا ضروری ہے ایویں سورۃ النساء دے اندر دی بھیڑ دا حصہ دینا بھی ضروری ہے اے بھی خدا دے قرآن دا حکم ہی نے بیا اے بھی لازمی ہے بیا اس گل جی میں قرآن دے اوتے باقی آیات تے عمل کرنا ضروری ہے ایویں انہاں تے بھی عمل کرنا ضروری ہے بیا اگر سارے تے عمل کرے سے تے تاں فائدہ مند بن سی تو جان بوجھ کے چھوڑ دے سر تے سارا قرآن کھول کے پی بن کے دا نہیں سی ایمان رکھنا شرط اول ہے اس لیے فرمایا میرا کمر کوئی ہوئے بھاویں مو مرد ہوئے تو بھاویں عورت ہوئے جو ہوئے
مستحق نہیں ہے